السلام علیکم میݙے یوٹیوب فیملی ممبر، امید کرنا تساں سارے ٹھیک ہوسو تے خیر خیریت نال ہوسو۔ میں وی ٹھیک ہاں، میݙی وی طبیعت ٹھیک ہے۔ تے تساں ݙیہدے پئے وے اپݨا چینل علی تراب حیدر ولاگ، پیور مٹھی تے مزیدار سرائیکی۔ اچھا میݙے فیملی تے دوستو، میں اڄ حاضر تھیاں کیمرے دے اڳوں اے ݙسݨ واسطے کہ جیڑھا اساں سالن وچ لہسن استعمال کریندے ہیں، اوندا کیا ہی فائدہ ہے، اوندے کتنے فائدے ہن، اساں لہسن کیوں استعمال کریندے ہیں، لہسن استعمال کرݨا چاہیدا ہے، نہیں کرݨا چاہیدا، لہسن استعمال کرو تاں اوندے کتنے فائدے ہن، نہ کرو تاں اوندے کتنے نقصان ہن۔ میݙے سنگتی، دوستو، بھراوو، تساں سارے بندے میݙی ویڈیو اینڈ تک ݙیکھسو، بھڄا بھڄا کے ݙیکھسو تاں کوئی فائدہ نہیں تھیوݨ والا۔ تے سارے ݙیکھسو، مکمل ویڈیو ݙیکھسو تاں ساراں کوں انشاءاللہ فائدہ تھیسی۔ اڄ کل دا دور ہے، پڑھا لکھا دور ہے، ہر گھر دے وچ ݙو چار پڑھے لکھے ہن ہی ہن۔ کوئی ڈاکٹر ہے، کوئی پروفیسر ہے، کوئی انجینئر ہے۔ آپ ہی سرچ کرائے۔ میں کافی طویل سرچ توں بعد لہسن تے ویڈیو بݨاوݨ لڳا۔ میں کم از کم ݙو ترے ݙینہہ سرچ کریندا رہیاں۔ ݙو ترے ݙینہہ سرچ کرݨ توں بعد اڄ میں لہسن تے سوچے ویڈیو بݨا ہی گھناں۔ اچھا، میں سنگتی لہسن تے جیڑھی ویڈیو بݨائی ہے، اوندے فوائد جیڑھے ہن، او میں تہاکوں اڄ ݙسݨ لڳا۔ ہر کہیں دی زبان پیاری زبان ہوندی ہے۔ ڈھیر ساریاں زبانیں ہن، لیکن ساݙی ٻہوں پیاری زبان ہے تے مٹھی زبان ہے سرائیکی، اے جیہی زبان کہیں دی کونی۔ اچھا دوستو، جیڑھی میں ݙسݨ لڳاں تہاکوں لہسن دے فائدے، او میݙے ݙسݨ توں پہلے جیڑھے جیڑھے تساں میݙے چینل تے نویں آئے وے، یا حالیں تے میݙی جنہاں پہلے ویڈیو میں ݙیہدن تے میݙا چینل سبسکرائب نہیں کیتا، او سارے میݙا چینل سبسکرائب کر گھنو، لائک کر گھنو، شیئر کر گھنو۔ دوستو، بھراوو، سنگتیو، لہسن دے فائدے میں اے ݙسݨ لڳاں۔ اے ہے لہسن، ٹھیک ہے۔ اے ساݙا دیہاتی علاقہ ہے، ساݙے پاسے تاں اے پورا ڳنڈھا گھت ݙیندن بھاڄی دے وچ۔ اچھا سنگتی، اے لہسن دی ہک پھلی ہے، ٹھیک ہے۔ اے پھلی تساں لہسن دی گھنو، نرنیاں کھاؤ خالی پیٹ، ٹھیک ہے۔ تے ایندے میں تہاکوں فائدے ݙسݨ لڳاں لہسن دے، ٹھیک ہے۔ اے تساں ہک پھلی خالی پیٹ کھاؤ نرنیاں، یعنی کہ جس ٹائم اساں فجر اٹھدے ہیں تے کھانے ہیں، اس دے کیا ہی فائدے ہن۔ ݙیکھو، پھلی نکی جیہی ہک، ہک نکی جیہی پھلی، ٹھیک ہے۔ اے پورا ڳنڈھا ہے، ڳنڈھا کھاؤ، سالن وچ گھت کے کھاؤ تاں لا ہی فائدہ ہے، کیا ہی بات ہے، سواد آ ونڄے۔ تے تساں ڳنڈھا نہیں وی کھا سڳدے، ہک پھلی کھاؤ، ڈیلی دی ہک پھلی کھا گھنو، ایندے نال کوئی نہیں تھیندا، ہک پھلی نال۔ تے ایندے میں تہاکوں فائدہ ݙسݨ لڳاں۔ اے جیڑھا لہسن ہے، تساں دیسی دوائیاں کرݨیاں چھوڑ ݙیو، انگریزی دوائیاں ہر شے چھوڑ ݙیو۔ اڄ تساں ذرا کتاباں پڑھو، ݙیکھو، سبزیاں دے وچ ہی صحت ہے، لیکن اساں لوگ بے غوری کر چھوڑیندے ہیں۔ بس ٹھیک ہے، جیویں چلدا پئے نظام، ٹھیک چلدا پئے۔ ایندے اتنے فائدے ہن، اگر اے لہسن ہک تساں نرنیاں کھاؤ متواتر، تاں تہاݙے معدے دے وچ جتنی زہریلی مادے ہن، اے خارج کرݨ دا مدد کرے۔ ٹھیک ہے، اے تہاݙا بلڈ پریشر کنٹرول رکھدا ہے، او نہیں ودھݨ ݙیندا۔ ٹھیک ہے، بالخصوص جیڑھے شوگر پیشنٹ ہن، شوگر عام بیماری ہے تے ہر کہیں گھر، ہر گھر وچ شوگر والی بیماری۔ تساں اے استعمال کرو، جیکوں شوگر ہے اوندی شوگر کنٹرول رہسی۔ اے انتہائی فائدہ مند ہے شوگر والے واسطے۔ اے لہسن استعمال کرݨ نال جیڑھا ساراں توں ٻیا فائدہ ہے، فالج دی بیماری توں بندہ بچ سڳدا ہے۔ کافی سارا، اگر 100% ہے چانس، تاں اگر لہسن استعمال کرنے 75% فالج توں بچ سڳدے۔ صرف لہسن استعمال کر۔ دل دے درد دی وجہ توں بچ سڳدا ہے، صرف لہسن نال۔ اے کافی ساریاں بیماریاں توں بندہ بچ سڳدا ہے، جے اگر لہسن استعمال کرے رہندا۔ اگر تساں خالی پیٹ لہسن استعمال نہیں کر سڳدے، مسئلہ آندا پیا، تاں تساں کھاݨے دے نال وی استعمال کر سڳدے۔ نیم گرم پاݨی ہووے، اوندے وچ پا کے کھا گھنو، جیویں اساں ایویں سمجھو کہ گولی گھندے پئے، ایویں کر گھن گھنو۔ ٹھیک ہے، اے آندراں دے وچ جیڑھے جتنے انفیکشن ہوندے نے، زہریلے مادے ہوندے نے، اے کھاوݨ نال او ہر شے کلیئر تھی ویندی ہے، تہاݙا ہاضمہ ٹھیک رہندے۔ ٹھیک ہے، ہاضمہ بہترین اوکے the service ہوندی ہے۔ تے ایندے نال تہاݙے یعنی کہ دل دا مسئلہ نہیں تھیندا، معدہ ٹھیک تھی ویسی۔ تے ساراں توں جیڑھا ٻیا فائدہ ہے کہ تہاکوں اے لہسن وزن کم کرݨ چ مدد ݙیسی۔ ایندے نال وزن ہی تہاݙا گھٹ تھیسی۔ تساں ہک ہفتہ کھا کے ݙیکھو تے وت میکوں کمنٹس چ ݙسائے کوئی فرق پوندا پئے طبیعت کوں، نہیں پوندا۔ تے مزید میں کوشش کریساں تہاݙے کیتے ایں توں وی اچھی اچھی ویڈیو گھن کے آواں۔ تساں میݙے حق اچ دعا کرائے، میں تہاݙے حق اچ دعا کریساں۔ لہسن دے بے شمار ہی فائدے ہن، نقصانات کونی اگر استعمال نہ کروں، معدہ خراب، جگر خراب، اے جگر دے کم آندا ہے، اے خون صاف کرݨ دے وی کم آندا ہے۔ خون والیاں نالیاں وی صاف تھیندیاں ہن، خون دی روانگی وی زبردست تھی ویندی ہے، صرف ہک لہسن نال۔ ساکوں تھوڑا جیہاں مسئلہ بݨدے، اساں اڄ کل بھڄدے ہیں، اے ہسپتالیں ویندے پئے، ان تے ویندے پئے، فلاݨے سرجن تے ویندے پئے۔ گھر نسخے پئے، اے کچن دی ریسپی ہے۔ اپݨے کچن وچ ونڄو، اے چاؤ، اڄ توں کھاوݨا شروع کر ݙیو، وت اپݨی صحت ݙکھائے، میکوں ݙسائے۔ اچھا، دعا کرینداں جتھاں پیر ہووے اتھاں ہی خیر ہووے جناب دا۔ تے سارے فیملی ممبر سپورٹ کرو، میݙے یوٹیوب تے فیملی ممبر۔ تے جتنی ہو سکے زیادہ سے زیادہ ویڈیو میݙی لائک کرو، اڳاں شیئر کرو۔ جنہاں حالیں تئیں سبسکرائب نہیں کیتا، او سبسکرائب کر گھنو۔ تے میکوں سارے تساں ݙسائے کہ فائدہ کتنا تھیا تہاکوں لہسن نال تے یا نہیں تھیندا۔ تے اگر ویڈیو بھڄا بھڄا ݙیکھسو، سارے رہ ویسو، تاں لہذا ویڈیو میݙی اینڈ تک ݙکھائے، سارے دوست ݙکھائے۔ میں کل ہک نواں کہیں شے تے سرچ کریساں، کریساں کہ کرݨ لڳاں۔ ہک کافی ݙینہہ تھی ڳئے، ہک ٻئی سرچ کریندا پیاں، اوندے فائدے میں تہاکوں کل آ کے پیش کریساں بھئی اوندے کیا فائدے نے۔ تے زبردست شے تھوم۔ اساں ایکوں اردو دے وچ، جیکوں سرائیکی تھوم دی سمجھ آئے تو اردو چ کو اساں لہسن آہدے ہیں۔ تاں ساݙی زبان مٹھی سرائیکی ہے، تاں میں ولاگ ہی سرائیکی چ بݨینداں، تاکہ میݙے سارے دوستاں سنگتیاں کوں سمجھ آ ونڄے لہسن دے بارے وچ کیا ہے کیا نہیں۔ میں جو وی ویڈیو بݨینداں، میں کوشش کرینداں کہ سرائیکی چ ہی بݨاواں، تاکہ میݙے سارے سنگتیاں کوں سمجھ آوے کہ میں کیا آہدا ٻیٹھاں۔ جیڑھے ٻاہر دے لوگ ہن یا اردو سپیکنگ ہن، انہاں کوں تھوڑی بہت سمجھ آسی۔ جیڑھے غیر ممالک رہندے ہن، انہاں کوں شاید اڄ ڳالھ سمجھ نہ آوے۔ ویسے اپݨے طور تے تساں سارے دوست سرچ کرائے لہسن دے بارے، لہسن کیا ہے۔ بقایا سنگت، کل تک دیاں اجازتاں۔ میں حالیں سرچ کریندا وداں، تے کل تک میں انشاءاللہ او سرچ پوری تھی ویسی۔ میں تہاکوں ہک نویں ویڈیو نال، ہک نویں شے نال حاضر تھیساں، تہاکوں اوندے فوائد ݙسیساں۔ ٹھیک ہے سنگت۔